بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ ریکویسٹ کریساں کہ اگر نویں آئے ٻیٹھو تو چینل کوں سبسکرائب کرو چا۔ اڄ دی میری ویڈیو دا جیڑھا معنی و مطلب ہے یا مفہوم ہے، اوکوں سمجھݨ واسطے لازم ہے کہ تساں ویڈیو کوں سکپ نہ کریسو، اینکوں غور نال ݙیکھسو۔ میں کوشش اے کریساں کہ اگر اے ڳالھ تہاݙے ذہن اچ آ ڳئی تے شاید تہاݙی زندگی تبدیل تھی ونڄے۔ میں ڳالھ کریندا پیاں سن 766 کنوں 809 عیسوی دی۔ اے امام موسیٰ کاظم، ستویں امام ہن جیڑھے، انہیں دا دور ہے۔ پنجواں عباسی خلیفہ ہارون الرشید اقتدار دے اتے آئے، بغداد دی حکومت سنبھال گھدی ہس۔ اوندے ذہن اچ آ کہ جیڑھے علماء یا امام ہن، انہیں دے معتقدین میݙی حکمرانی واسطے خطرہ بݨ سڳدن، لہذا اوں علماء کوں گرفتار کرݨ شروع کر ݙتا۔ اوں نے حضرت امام موسیٰ کاظم رحمۃ اللہ علیہ کوں وی گرفتار کر گھدا۔ تے ولا انہیں دے جیڑھے اعتقاد رکھݨ والے معتقدین ہن، انہیں دے اتے ظلم و ستم دے پہاڑ تروڑ ݙتونسی۔ ہک مرید کہیں نہ کہیں طرح ونڄ پہنچا، قید خانے دے وچ ملاقات کیتوس حضرت امام موسیٰ کاظم رحمۃ اللہ علیہ نال۔ انہیں کنوں پچھوسی، سئیں، حکمران جیڑھا ہے، اے تاں بھا ٻالی ٻیٹھے ساݙے اتے، ہݨ ساݙے واسطے کیا حکم ہے؟ آپ نے کاغذ دے اتے ہک حرف جیم لکھ ݙتے۔ ہݨ کاغذ چا کے جیڑھے ملاقاتی ول آئے تاں معتقدین سارے کٹھے تھی ڳن۔ انہیں ایں جیم دے مختلف مطلب گھن گھدن۔ کہیں بندے جیم دا مطلب گھدے کہ امام فرمیندے پن جہاد کرو۔ کہیں مطلب گھدے کہ جیم دا مطلب ہے تساں پہاڑیں دے وچ نکل ونڄو تے لک ونڄو تے چھپ ونڄو۔ لیکن انہیں دا ہک معتمد خاص جیڑھا قریب ترین ہا، مرید سمجھ گھنو، وہب بن عمرو۔ وہب بن عمرو اوں جیم دا مطلب سمجھا جنون۔ لہذا اوں دل دے وچ تہیہ کیتا کہ میں بادشاہ کوں اپݨی حکمت و دانائی دے نال قائل کریساں، حلیم بݨیساں اور اینکوں ظلم کنے باز رہݨ دی تلقین کر کے ݙکھیساں۔ او مصنوعی پاڳل بݨ ڳیا۔ کون؟ وہب بن عمرو۔ کوفے کوں چھوڑ کریں بادشاہ دے دارالخلافہ بغداد دے وچ آ ڳیا۔ سر منہ دے وچ مٹی ہے، کپڑے لیرو لیر ہن، ناں رکھ گھدوسی بہلول۔ بازاریں دے وچ پھردا رہ ویندے، لوک، بندے، ٻال پچھوں درکدن ودے، کہیں دے نال نہ آلیندے، نہ ٻلیندے، نہ کوئی رہݨ دا ٹکاݨا ہے، نہ کوئی جا ہے۔ جتھاں تھک پوندے، ٻہہ تھیندے، بندے ویڑھ ویندن، ڳالھیں پچھدن۔ ڳالھیں حکمت و دانائی دیاں کریندے۔ آہستہ آہستہ بہلول دیاں ڳالھیں ٹردیاں ٹردیاں بادشاہ تک پڄ ڳئن۔ بادشاہ بڑا متاثر تھیا، اوں کہ یار، اے بندہ میکوں ملواؤ۔ ہݨ بہلول کتھوں آندا ہا؟ بہلول کوں ونڄ آکھیونے، آ بادشاہ سݙیندا پئے، ترے چار دفعہ سنیہے بھیڄونے، بہلول لفٹ ہی نہیں کروائی۔ ہک ݙینہوار بادشاہ اپݨے محل دے اتے چڑھیا ٻیٹھا۔ ݙٹھے سی بہلول ڳلیاں دے وچ آندا پئے۔ اتھائیں نال جیڑھے بندے ٻیٹھے ہن، انہیں کوں آکھیے سی، اڄ کوئی ایسا طریقہ کرو کہ بہلول جیڑھے ویلے اتھوں آن ٹپے ڳلی دے وچوں، کوئی ماہر آدمی اس طرح دا رسا سٹے کہ ایندی کمر اچ رسا ونڄ پووے تے اینکوں ایویں اتے ٹنگ گھنݨے، اتھائیں محل دی چھت دے اتے میکوں بہلول چاہیدا ہے۔ بادشاہ دا حکم ہے، بندہ آ ڳئے، رسا گھن کے تیار تھی کے ٻہہ ڳن۔ جیڑھے ویلے بہلول ڳلی اچ سدھا تلو آن ٹپݨ پئے، ایویں رسا جو سٹے نے، بہلول دی چیل اچ ونڄ پئے، انہیں ولا اتے ایویں ٹنگ گھدے خان کوں۔ چھت دے اتے چا تے ٻلھا ݙتے نے بادشاہ دے اڳوں۔ جی بادشاہ۔ اوں آکھیا، وے توں میکوں اے ݙس، توں اللہ دی قربت کیویں حاصل کر گھدی؟ اوں آکھیا، سئیں، اللہ جیڑھے ویلے آپ ݙو سݙیندے کہیں کوں، او نہ ہار سنگار کرݨ ݙیندے، نہ اچھے ستھرے کپڑے پاوݨ ݙیندے، نہ ݙیندے تیاری دا موقع۔ جیویں جناب ہوریں میکوں ٹنگ گھدے نا اتے، تے میں ایویں پلک جھپکدی تہاݙے سامݨے آیا ٻیٹھاں، اللہ ایویں سݙ گھندے۔ بادشاہ حیران تھی ڳیا۔ بادشاہ آکھے، اے چھڑی چاتی ٻیٹھا، اے میݙی تیں کولوں امانت اے۔ میں تیݙیاں وݙیاں ڳالھیں سݨین، تیݙا حال ہی ہݨ ݙیکھ گھدے میں، میکوں اے لڳدے کہ تیں کنے زیادہ دنیا دے وچ پاڳل کوئی کائنی۔ ہݨ بہلول سݨدا ٻیٹھے۔ اچھا کریں ایویں، جیرھے ڄہاڑے تیکوں دنیا دے وچ آپ کنے کوئی وݙا پاڳل ملے، لکڑ ہوں کوں ݙیویں۔ اوں آکھیا، بادشاہ ٹھیک ہے۔ بادشاہ چھٹی ݙے ݙتی، بہلول ڳیا پئے۔ مہینے گزرین، سال گزرین، ڳالھ ہر کہیں کوں آئی ونڄائی تھئی۔ بادشاہ بیمار تھی ڳئے۔ حکیمیں طبیبیں جواب ݙے ݙتا، کوئی بادشاہ کوں ایسی بیماری لڳی۔ بہلول جیڑھے ویلے سݨیا، بہلول آکھے، بادشاہ کوں مل آواں، عیادت کر آواں، طبیعت دا پچھ آواں۔ بہلول ٹر پئے، ڳئے بادشاہ دے محل اچ۔ جیلے ݙسائے نے کہ بہلول ملݨ چاہندے، بادشاہ اجازت ݙتی ہے کہ گھن آؤ۔ جیڑھے ویلے آئے، جی بادشاہ، طبیعت دا حال ݙے۔ یار بہلول نہ پچھ، میکوں لڳدے ہݨ ساݙی تیاری ہے۔ ویسے کتھاں تیاری ہے؟ ٻہوں لمبا دور دا سفر ہے بادشاہ پیارے۔ کینجھا سفر ہے سئیں؟ او یار بہلول، سفر ہے آخرت ہے۔ اچھا ہے سئیں، ولا ولسو کݙاں؟ یار ہنجے اے او سفر ہے جتھاں جیڑھا ویندے اتھوں ولدا کوئی کائنی۔ ہݨ بادشاہ تھوڑا تھوڑا مطلب ہے تنگ تھیندا آندے اوندے ڳالھیں کنوں۔ اچھا بادشاہ سلامت، اتھاں ویندے جو پیو، کوئی محل شحل اتھاں بݨوا کھڑا وے، ونڄ جو رہسو؟ اوں آکھیا، یار اتھاں کوئی محل شحل کائنی ہوندے۔ اچھا سئیں، ہݨ ویندے جو پیو، چوکھے باڈی گارڈ، اسلحہ، ہتھیار، گھوڑے، شاہ سوار نال نیسو؟ اوں آکھیا، یار اے او سفر ہے جتھاں ونڄݨے تے کلھا ونڄݨے۔ بہلول بغل دے وچوں چھڑی کڈھی ہے، بادشاہ کوں ݙتی ہے، آکھے سئیں، اے گھنو ہاں۔ بادشاہ چھڑی پکڑی ہے، اوں آکھے سئیں، یاد ہے وے چھڑی تساں میکوں ݙتی ہئی؟ آکھیا ہوئے کہ اگر تیں کنوں کوئی زیادہ بے وقوف تیکوں جیڑھے ڄہاڑے ٹکرے، چھڑی ہوں کوں ݙیویں، اے چھڑی میں تہاکوں ݙیندا پیاں۔ وے اللہ دا نیک آ، اتھاں عارضی دنیا دے اتے رہ ڳئیں، اتھاں محل بݨائی ٻیٹھیں، اتھاں فوج ہوندی اے، اتھاں باڈی گارڈ ہوندن، آݨیاں جاݨیاں ہوندن، تے جتھاں چار ڄہاڑے دے سفر تے جو کتھائیں ونڄݨا ہووے، 15 ڄہاڑے پہلے کنوں تیاریاں تھیوݨ شروع تھی ونڄن۔ تے توں ایجھے سفر تے ویندا پئیں، جتھاں ونڄݨا کلھا ہے، اتھاں ونڄ کے ولا ولݨا ہی کائنی، نہ اتھاں رہائش گاہ بݨائی، نہ توں سیکیورٹی نیندا پئیں، نہ توں باڈی گارڈ نیندا پئیں، تیں کنے وݙا کوئی پاڳل ہے؟ بادشاہ بڑا شرمندہ تھیا، بڑا متاثر تھیا۔ ہوں ݙینہہ دا حلیم تھی ڳیا، لوکیں دے اتے ظلم و ستم کرݨ بند کر ݙتوس۔ ہݨ میݙا گزارش ہے، تساں میݙی ڳالھ سݨ گھدی ہے، کیا ہوں بادشاہ دی جاہ دے اتے آپ کوں رکھ کریں کݙیں سوچے وے؟ اے عارضی زندگی ہے۔ اتھاں اساں ایویں آئے ودوں، کوئی پتہ کائنی کیڑھے ویلے سݙا تھی ونڄے۔ کیا اساں سمل جوڑی کھڑوں اتھاں ڄلݨ دا؟ یقیناً کائن سے جوڑی کھڑے۔ اساں دل دے وچ منی ودوں کہ موت برحق ہے اور کہیں ویلے ہی آ سڳدی ہے، لیکن اساݙا سمل کوئی کائنی ایندے واسطے۔ میں تساں سارے بھراویں کوں محرم الحرام دے انہیں پاک ݙیہاڑیاں دے وچ اے ڳالھ کرینداں کہ تساں پلیز اپݨے اوں سفر، او اہم سفر اور ضروری سفر دا کوئی زاد راہ ڳول کے رکھو۔ اللہ تعالیٰ تہاکوں ساکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔